سلام و دروت و درہبات منی گلیں راج، منی براسان، بانکیں گہاران۔ ہمارا کہ زانت استاد برکت برجان دل ءِ بیماری، دل ءِ سئے والی بند انت و ہنو یہ سری کہ رپتہ چہ کراچی، ڈاکٹراں گوشتگ کہ باید ہرچی سریتر عمل باز بی۔ و مشما بلوچ راج ہمے یک برکت برجانی دارن۔ یہ برکت برجان یک گشتی بری سرزمین ءَ، یہ دوارگ دگہ وہدے کہ برو مشما پد ارمان و پد افسوس مشمے ہچ درد ءَ درمان نہ کنت۔ پس مشما مروچی وتی دستا ہاڑ بکننت۔ یہ مشمے واجہیں استاد، زانتکار، شہزانت کہ مشما تک تک بلوچ دل ءِ تہا شی جاہ داری، وتی دستا ہاڑ کنن گوں وتی کمک و امدادا کہ اشی آپریشن عمل باز یا ہما دل ءِ آپریشنی انجام بیت۔ و شمارا کارت بہ جند ءِ نامنتی، شمارا کارت گوں ہمے منی توارا تا جاہے کہ توانت بہ تمام گروپاں شنگ بکنت، بہ تمام گروپاں دیم بدت تا مچاں وتی دستا ہاڑ کنن کہ انشاءاللہ اللہ جان یہ عملا انجام دنت و یہ مئے واجہیں استاد، مئے بوہیریں بلوچ ءِ یک پائگ، من ایشرا پہ چیے وشاں کہ استاد برکت برجان و استاد عابد آسکانی دو پائگاں پہ بلوچ ءِ زبان ءَ و ادب ءَ و ہنر ءَ۔ منا ششما پہ گلیں راجا درخواست کہ شما مچاں گورے کمپین ءَ ہور بیت و وتی پیج انسٹاگرامانی تہا، وتی گروپانی تہا آئی کہ وسیداری وتی توار ءَ چست کنت، خصوصاً ما شہ استاد انور غلام صاحب کہ ہمیشہ یہ کارانی تہا دیم ایں۔ استاد انور غلام ہمیشہ یہ کارانی تہا دیم ایں، دیم سری ءَ 2 سال دیم ءَ یک ہمیرگیں ہمت استاد انور غلام کرت و کمک و امداد جم بو، بلے ما بوت زاہدان دکتر ءَ نیا، ہمے کرونا یہتہ تو آ چمے عملی باز، باز گران ات۔ ہما 2 سال دیما 700 میلیون ای چمانی عمل ات۔ کمک ارگین جم نبو کہ بہ جاہے برسیں۔ بلے یہ سری منا ششما مچ راجا درخواست انت کہ یہ آئی دل ءِ مریضی، دل ءِ مریضی شما مچ زانت، قلب شوخی نداری۔ من ششما مچاں درخواست داراں کہ وتی ہمت ءَ بکنیت، چہ آوانی کہ ایران ءَ نشتگاں، چہ آوانی کہ پاکستان ءَ، چہ آوانی کہ خلیج ءَ نشتگاں، یک ہمتے بکنیت وتی گروپانی تہا، وتی سنگت و دوست و عزیزانی تہا پہ برکت برجان یک امدادے کمکے جم کنیت، جوانیں تا آئی آپریشن انجام بی، چون شی عمل باز انت۔ یہ باز ٹوہین آپریشن، خرجی سنگین۔ مروچین دورا شما زانت کہ گوری گرانی، گوری پریشانی انت، پیسہ ہچ ارزش نداریت۔ و مشما کاری بکنن کہ مچنی دست ہاڑ بی۔ من شہ مچن درخواست کنن کہ گوری کمپین ءَ وترا شریک بکنت و ہمت بکنت و منی توار ءَ گوری شمارا کارڈ ءَ بہ گروپاں دیم دت و وتی انسٹاگرام و فیس بک ءِ تہا ہمیر کنت۔ سلامت بیت گلیں راج، اللہ شمارا مچنا سلامت کنت۔ شمئے راج ءِ پادانی ہاک، رضا بلوچ، سفیران مہر بلوچستان۔